بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما گوادر پریس کلب ءِ تمامیں اراکین ءِ نیما اور کابینہ ءِ نیما وتی گراں مذہبیں مہماناں گوادر پریس کلب ءَ وش اتک گوشاں۔ آئی چہ پد انچو کہ شما سرپد ئے کہ گوادر پریس کلب گوادر ءِ سنگتانی نیما چی یک پروگرامے ٹہینگ بیتگ گوادر پریس کلب ءَ، میرا منشور کیا ہے۔ آئی ءِ تہا کہ استیں گوادر ءِ تہا ہما امیدوار کہ آ صوبائی اسمبلی ءِ یا قومی اسمبلی ءِ امیدوار ایں، آئی ءَ ما گوادر پریس کلب ءَ کہ استیں توار پر کنیں و اودا کہ استیں ما آیاں آیانی منشور ءِ، پارٹی منشور ءِ اور علاقہ ءِ حوالے منشور ءِ حوالے کہ استیں جست کنیں کہ آئی ءِ منشور چی ایں۔ دومی نیما مختلفیں پارٹیانی ہمے کینڈیڈیٹ وتی کارنر میٹنگ، جلسہ، الیکشن کیمپین ءِ دوران یکے دومی پارٹی ءِ کسے خلاف ءَ تقریر ہم کناں، آئی کارکردگی ءِ سرا ہم تنقید کناں۔ بلے ما گوادر پریس کلب ءَ ہمے سمجھتا کہ ما خصوصاً بالخصوص کہ استیں فوکس بکنیں ہما پارٹی ءِ مینیفیسٹو ءِ منشور ءِ سرا و آئی ءَ کہ استیں عوام ءَ تک سر بکنیں۔ تو ہمے سلسلہ ءَ مروچی کہ استیں مئے اے چارمی پروگرام ادا برجم دارگ بئیگ ءَ ایں۔ ایشی ءِ تہا مروچی مئے کہ استیں مہمانانی تہا قومی اسمبلی ءِ امیدوار واجہ خالد ولی سیپی مولانا، آ کہ استیں قومی اسمبلی ءِ امیدوار ایں، جمعیت علماء اسلام ءِ صوبائی نائب امیر ایں۔ آئی ءَ چہ ابید کہ استیں حلقہ پی بی 24 ءِ کہ استیں امیدوار، ضلع گوادر ءِ کہ استیں جنرل سیکرٹری جمعیت علماء اسلام ءِ مولانا امجد گنجوی کہ آ مروچی مئے درمیان ءَ موجود ایں، آ وتی پارٹی ءِ منشور اور گوادر ءِ اور تربت ءِ کہ استیں علاقہ ءِ حوالے ءَ وتی منشور ءَ کہ استیں مئے شمئے دیما پیش کناں۔ اور سجیں چہ پیسر ما مائک ءَ کہ استیں مولانا امجد صاحب ءَ دیں کہ آ وتی منشور ءِ حوالے ءَ گپ بجنت۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب سے پیشتر ما شکریہ ادا کناں پریس کلب ءِ کہ آئی ءَ مارا اے عزت دات اور وتی اے پروگرام ءِ تہا مارا ہوار کت کہ منشور کیا ہے۔ تو جماعت پارٹی منشور و ہمے ہمیشی کہ اللہ کی زمین پر اللہ کا نظام۔ باقی جہاں تک علاقے حوالے چہ جو منشور ہستاں، تو درستاں چہ پیشتر ما ہمے سمجھاں کہ مئے فوکس کہ ہستیں منشور حوالے چہ بارڈر ءَ، چونکہ ادا ما بارڈر ءَ چہ نزدیکی داریں اور مئے روزگار یا معاش آ درستاں چہ گیشتر بارڈر ءَ گوں وابستہ ایں۔ تو ما انشاءاللہ اے عہد کتگ کہ اگر ما پی بی 24 سرا کامیاب بوتیں تو ما درستاں چہ گیشتر بارڈر ءِ سرا کار کنیں کہ بارڈر ءِ تعلق گوں گیشتر مئے کوسٹ گارڈ ءَ است انت، چونکہ مئے علاقہ ءِ زیادہ تر یعنی ذریعہ معاش ہم بارڈر ءَ وابستہ انت، تو ما گیشتر کہ است انشاءاللہ اشی ءِ سرا توجہ دیاں۔ اور اشی ءَ ابید چونکہ زندگی ءِ ضروریات اور شعور ءِ واسطہ درستاں چہ گیشتر مارا تعلیم ءِ ضرورت ہے۔ ایجوکیشن ءِ حوالے ءَ بھی چونکہ مئے ڈسٹرکٹ کہ استیں ایجوکیشن ءِ حوالے ءَ چہ باز پشتا ایں۔ آئی وجہ اش انت کہ مئے پوسٹنگ باز انچیں استاں کہ آ ٹیچر ادا پوسٹ آں، بلے آیانی ڈیوٹی کہ استیں ادا نیست آں یا ریگولر کہ استیں حاضر نہ آں۔ تو ما گوشاں کہ اے درستاں چہ اہم تر انت کہ جب ایجوکیشن بی تو آ عوام ءِ تہا شعور کیت انت۔ اور ایشی کے ساتھ ساتھ صحت کے حوالے اگر بچاراں تو یعنی ہیلتھ ڈپارٹمنٹ، یعنی ہاسپٹل ءِ تہا ہم ہمے صورت حال ایں، جہاں تک من کہ استیں ریسرچ کتا کہ اے دوئیں ڈپارٹمنٹ میں سک زیادہ کہ استیں ویک ہاں۔ پرچا کہ ادا ڈاکٹرانی بھی تقریباً ہمے صورت حال ایں کہ مئے ٹیچرانی۔ تو ڈاکٹر باز انچیں MBBS ڈاکٹراں، لیڈی ڈاکٹراں یا دگہ پوسٹانی سرایاں، جو باز اہمیں پوسٹاں، مثال کے طور پر لیبارٹری ہے، ایکسرے ہے، تو آ ادا کہ استیں وتی ڈیوٹی سرا یعنی حاضر نہ اَنت۔ تو منی دومی منشور ہمیش اِنت کہ ما صحت ءِ حوالے ءَ چہ ادا انشاءاللہ کار کنیں۔ اور ایشی ءَ چہ علاوہ جو زندگی ءِ ضروریات درستاں گیشتر جو مارا درپیش اِنت، ہر وقت ءَ شمئے درست دیما بھی ما کائیں، شمارا ہم معلوم اِنت کہ یک سنگینیں مسئلہ آپ ءِ۔ تو آپ ءِ حوالے ءَ بھی ادا کہ استیں آپ ءِ بحران، یعنی باز رندا جب ادا اور مبی تو آپ ءِ بحران سک زیادہ بی اور اے آپ ءِ مسئلہ مئے کہ استیں سک بلائیں مسئلہ۔ انچو مرتضی کہ گوادر مرچی ما شما اشکنگا ایں کہ ما گوادر ءَ را کجام نام دیگا ایں، سی پیک ءِ جزو گوشگ بیگا ایں، بلے انگت ءَ جو مئے ضرورت اہم آپ ءِ آ مارا میسر نہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما گوادر پریس کلب ءِ تمامیں اراکین ءِ نیما اور کابینہ ءِ نیما وتی گران مذہبیں مہماناں گوادر پریس کلب ءَ وش اتک گوشاں۔ آئی چہ پد انچو کہ شما سرپد ئے کہ گوادر پریس کلب گوادر ءِ سنگتانی نیما چی یک پروگرامے ٹہینگ بیتگ گوادر پریس کلب ءَ، میرا منشور کیا ہے۔ آئی ءِ تہا کہ استیں گوادر ءِ تہا ہما امیدوار کہ آ صوبائی اسمبلی ءِ یا قومی اسمبلی ءِ امیدوار ایں، آئی ءَ ما گوادر پریس کلب ءَ کہ استیں توار پر کنیں۔ تو اودا کہ استیں ما آیاں آیانی منشور ءِ، پارٹی منشور ءِ اور علاقہ ءِ حوالے منشور ءِ حوالے کہ استیں جست کنیں کہ آئی ءِ منشور چی ایں۔ دومی نیما مختلفیں پارٹیانی ہمے کینڈیڈیٹ وتی کارنر میٹنگ، جلسہ، الیکشن کیمپین ءِ دوران یکے دومی پارٹی ءِ کہ استیں خلاف ءَ تقریر ہم کناں، آیانی کارکردگی ءِ سرا ہم تنقید کناں۔ بلے ما گوادر پریس کلب ءَ ہمے سمجھتا کہ ما خصوصاً بالخصوص کہ استیں فوکس بکنیں ہما پارٹی ءِ مینیفیسٹو ءِ منشور ءِ سرا، تو آئی ءَ کہ استیں عوام ءَ تک سر بکنیں۔ تو ہمے سلسلہ ءَ مروچی کہ استیں مئے اے چارمی پروگرام ادا برجم دارگ بیگ ءَ اِنت۔ ایشی ءِ تہا مروچی مئے کہ استیں مہمانانی تہا قومی اسمبلی ءِ امیدوار واجہ خالد ولی سیفی مولانا کہ استیں قومی اسمبلی ءِ امیدوار ایں، جمعیت علماء اسلام ءِ صوبائی نائب امیر ایں۔ آئی ءَ چہ ابید کہ استیں حلقہ PB 24 ءِ کہ استیں امیدوار، ضلع گوادر ءِ کہ استیں جنرل سیکرٹری جمعیت علماء اسلام ءِ مولانا امجد گنجوی کہ آ مروچی مئے درمیان ءَ موجود اَنت، آ وتی پارٹی ءِ منشور اور گوادر ءِ اور تربت ءِ کہ استیں علاقہ ءِ حوالے ءَ وتی منشور ءَ کہ استیں مئے شمئے دیما پیش کناں۔ سجن چہ پیسر ما مائک ءَ کہ استیں مولانا امجد صاحب ءَ دیں کہ آ وتی منشور ءِ حوالے ءَ گپ بجن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیشتر ما شکریہ ادا کناں پریس کلب ءِ کہ آئی ءَ مارا عزت دات اور وتی اے پروگرام ءِ تہا مارا ہواری کو کہ منشور کیا ہے۔ تو جماعت پارٹی منشور و ہمیں ہمیش کہ اللہ کی زمین پر اللہ کا نظام۔ باقی جہاں تک علاقے حوالے چہ جو منشور ہستاں، تو درستاں چہ پیشتر ما ہمے سمجھاں کہ مئے فوکس کہ استیں منشور حوالے ءَ چہ بارڈر ءَ گیں، چونکہ ادا ما بارڈر ءَ چہ نزدیکی داریں اور مئے روزگار یا معاش آ درستاں چہ گیشتر بارڈر ءَ گوں وابستہ ایں۔ تو ما انشاءاللہ یہ عہد کتا کہ اگر ما پی بی 24 سرا کامیاب بیتیں تو ما درستاں چہ پیشتر بارڈر ءِ سرا کار کنیں کہ بارڈر ءِ تعلق گوں گیشتر مئے کوسٹ گارڈ ءَ استیں، چونکہ مئے علاقہ ءِ ادے زیادہ تر یعنی ذریعہ معاش آ گوں بارڈر ءَ وابستہ ایں، تو ما گیشتر کہ استیں انشاءاللہ اشی ءِ سرا توجہ دیاں۔ اور اشی ءَ چہ ابید چونکہ زندگی ءِ ضروریات اور شعور ءِ واسطہ درستاں چہ گیشتر مارا تعلیم ءِ ضرورت ایں۔ ایجوکیشن ءِ حوالے ءَ بھی چونکہ مئے ڈسٹرکٹ کہ استیں ایجوکیشن ءِ حوالے ءَ چہ باز پشتا ایں۔ آئی وجہ اش انت کہ مئے پوسٹنگ باز انچیں استاں کہ آ ٹیچر ادا پوسٹ آں، بلے آیانی ڈیوٹی کہ استیں ادا نیستاں یا ڈیوٹی ءَ کہ استیں حاضر نہ آں۔ تو ما گوشاں کہ ای درستاں چہ اہم ترین کہ جب ایجوکیشن بی تو آ عوام ءِ تہا شعور کیت ایں۔ اور اشی ءِ ساتھ ساتھ صحت ءِ حوالے ءَ بھی اگر ہم بچاراں تو یعنی ہیلتھ ڈپارٹمنٹ ءِ یعنی ہاسپٹل ءِ تہا ہم ہمے صورت حال ایں، جہاں تک من کہ استیں ریسرچ کتا کہ اے دوئیں ڈپارٹمنٹ مئے سک زیادہ کہ استیں ویک آں، پرچا کہ ادا ڈاکٹرانی بھی تقریباً ہمے صورت حال ایں انچو کہ مئے ٹیچرانی گی۔ تو ڈاکٹر باز انچیں ایم بی بی ایس ڈاکٹراں، لیڈی ڈاکٹراں یا دگہ پوسٹانی سرایاں جو باز اہمیں پوسٹاں، مثال کے طور پر لیبارٹری ہے، ایکسرے ہے، تو آ ادا کہ استیں وتی ڈیوٹی ءِ سرا یعنی حاضر نہ آں۔ تو منی دومی منشور ہمیش ایں کہ من صحت ءِ حوالے ءَ چہ ادا انشاءاللہ کار کناں۔ اور اشی ءَ چہ علاوہ جو زندگی ءِ ضروریات درستاں چہ گیشتر جو مارا درپیش ایں، ہر وقتا شمئے پریس دیم ءَ بھی ما کائیں، شمارا ہم معلوم ایں کہ یک سنگینی مسئلے آپ ءِ گی۔ تو آپ ءِ حوالے ءَ بھی ادا کہ استیں آپ ءِ بحران، یعنی باز رندا جب ادا اور مبی تو آپ ءِ بحران سک زیادہ بی۔ اور اے آپ ءِ مسئلہ مئے کہ استیں سک بلائیں مسئلے۔ انچو مدتا کہ گوادر مرچی ما شما اشکنگا ایں کہ ما گوادر ءَ را کجام نام دیگا ایں، سی پیک ءِ جھومر کئے گوشگ بیگا ایں، بلے انگت تک جو مئے ضرورت اہم ایں، آپ ءِ گیں، آ مارا میسر نہیں۔ اور اشی ءِ ساتھ ساتھ بجلی ءِ بھی ہمے صورت حال ایں۔ تو بجلی ءِ سرا ہم ما بچاریں کہ بجلی جب مارا 24 گھنٹہ دیگ بہ بی، بلے بجائے 24 گھنٹہ ءَ مارا 12 گھنٹہ دیگ بیگا ایں۔ اور پدا آئی ءِ دگہ مسائل ہم ہستاں کہ آیانی شاید ذکر کنگ ادا ضروری انچو نہ، بلے پدا بھی من گوشاں کہ مسائل بجلی ءِ حوالے ءَ سک باز آں۔ تو اشی بابت ءَ انشاءاللہ ما ہمے گوشاں کہ اے چیز اہمیں چیزاں، بقایا دگہ کہ استیں ضروریات مئے علاقہ ءَ استن گوں، جیسے روڈ ءِ معاملہ ءَ بزیر، یا اگن دگہ ہمچیں کہ استیں چیز ایشو استاں کہ آیانی سرا ما انشاءاللہ وتی جماعت ءِ منشور ءِ ساتھ ساتھ اے منشوراں گوں ما انشاءاللہ کار کنیں۔ منت وار۔ شکریہ مولانا صاحب۔ اشت مولانا امجد گنجوی صاحب کہ آ 24 حلقہ فریبی ءِ کسے امیدوار ایں، آ وتی منشور ءَ کسے شمئے دیما بیان کنگ ءَ۔ نی ما دیمترا مئے مرچی کسے دومی مہمان ایں، جمعیت علماء اسلام ءِ صوبائی نائب امیر، این اے 259 ءِ کسے کینڈیڈیٹ ایں قومی اسمبلی ءِ، آ کسے وتی منشور ءَ شمئے دیما بیان کنت۔ واجہ مولانا صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ گوادر پریس کلب ءِ مرچیگیں پروگرام کہ ہمارا منشور کیا ہے، باز جوانیں گامگیجے انتخابی مہم ءِ دوران ءَ، اور ہما سنگت کہ آہاں اے پروگرام ٹہینتگ و اڈ داتگ، آ یقیناً مبارکباد ءِ مستحق آں کہ یک میچوریں، شائستہ ایں اور شعوری عنوانے کہ امیدوار عوام ءِ دیما براہ راست وتی کامیابی ءَ چہ پد وتی پروگرام ءَ یا وتی ویژن ءَ یا وتی منشور ءَ ایر کناں۔ ہر 5 سال ءَ پد مئے ملک ءِ تہا گچین کاری کہ باں اور مہلوک ءَ را حق ءِ رائے دہی ءِ اختیار دیگ بی، تو آئی ءِ بنیادی مقصد ہمیش انت کہ پہ وتی واسطہ انچیں نمائندہ بچنے، دیم بدیے کہ آؤکیں 5 سال ءَ کہ کجام شمئے مصائب، مشکلات یا ضروریات زندگی کہ استاں، آہانی متعلقہ گپ بجاں و آہانی ہر ممکن حل ءِ کوشش ءَ بکن۔ جمعیت علماء اسلام یک ملکگیر مذہبی، سیاسی اور عوامی جماعتے۔ چوناہا جمعیت علماء اسلام ءَ وتی مرکزی منشور جاری کتا، آ ریٹن موجود ایں، منی کرا موجود ایں، بلے چونکہ ادا ما مقامی سطح ءَ کہ ہما امیدوار کامیاب باں، آہانی وتی مقامی ایشوزانی حوالہ ءَ چیزے منشور باں، ما ہمائی سرا ہبر کناں۔ منشور اڈ دیگ بی، وتی گرد و پیش ءِ جنجال استاں۔ جنجالانی، مسائلانی، چاگردی مصائب و مشکلات چارگ بنت و ہما منشور ءَ اڈ دیگ بی۔ تو ادا ما بچاریں کہ مئے بنیادی جنجال چی آں، بیسک نیڈز کہ استاں آ چی آں۔ تو ظاہر ایں مئے منشور ہم ہمانی سرا مشتمل بی کہ بنیادی ضروریات۔ ادا ما خواہشات ءِ گپ نہ جنیں کہ ما آ فیز ءَ داخل نہ ایں۔ مئے انگا ضروریات والا فیز آ تشنہ تکمیل ایں۔ بنیادی ضرورتانی سرا صوبائی اسمبلی ءِ امیدوار پی بی 24 ءِ مولانا امجد صاحب ءَ تفصیلاً گوشتاں۔ تربت بہ بی، گوادر بہ بی، یا مئے اے ہند و دمگ بہ باں، مئے مسائل کہ استاں چاگردی آ مشترکاں، آ یک وڑیناں، یک پیمیناں۔ روزگار سکیں بلاہیں جیڑہ ءِ مئے شمئے اے خطہ ءِ تہا۔ تو روزگار ءِ ذرائع کہ آئی سرا بار بار گپ جنگ بی، آ اتکا بارڈر ءِ کاروبار ءِ سر ءَ۔ دگہ چوشیں مواقع نیست کہ آئی ءَ تو یعنی عوامی مواقع گوشت بکنے کہ یک عوام، یک قوم مزنیں تعدادی ءَ گوں آئی ءَ وابستہ بہ بی، چوشیں ادا وڑیں کاروبار نیست۔ تو بارڈر چونکہ این اے 259 بہ بی، آئی ءِ ہم مہلوک بندوکیں گوں بارڈر ءِ کاروبارا یا PB 24 گوادر بہ بی کہ آ منی این اے تہا کیت ایں، آئی ءِ مہلوک ہم گیشتر بندوکیں گوں بارڈر ءِ کاروبار۔ اے بارڈر ءِ کاروبار ءِ سرا ما چد و پیشتر ہم قدم چست کتا اور مئے ہمے مطالبہ بوتا و مئے منشور ءِ اولی شک ہم ہمیشیں کہ گوادر ءِ بارڈر بہ بی یا تربت بارڈر بہ بی، آ آزادانہ کاروبار ءِ اجازت مہلوک ءَ را دیگ بہ بی، انچو کہ اے بندش و پابندیاں چہ پیسر مئے مردماں بارڈر ءَ آزادانہ کاروبار کتا، ہما پیما آہانا آزادانہ کاروبار کنگ ءِ اجازت دیگ بہ بی۔ 3 سال بی تقریباً کہ اے آزادیں بارڈر مختلف حیلہ و بہانہاں آ کنٹرول کنگ بوتا اور اے کنٹرول ءِ آڑا کرپشن ءِ یک بلاہیں لوٹ مارے آ اداں شاں مچائینتا۔ تربتا ما یک بلاہیں موومنٹے لانچ کتگا ہمے کرپشن ءِ خلافا۔ آئی ءِ وجہ ہم ہمیش ات، مئے گوشگ ہم ہمیش ات کہ بارڈر آزاد کنے اور ہفتہ وار کروڑانی کرپشن کہ بارڈر بوتا، اے بند کنگ بہ بی، پرچہ کہ اے کرپشن براہ راست ہما مزدور طبقہ کہ استیں، آ وت روتیں، روزانہ بنیاد ءَ بارڈر ءَ محنت کاں، اے ہمائی کمائی ءَ چہ اے کرپشن، اے زر کلیکٹ کنگ بوگا ہاں، چمائی کمائی ءَ چہ، اور آ ڈسٹریبیوٹ باں مختلف ادارہانی تہا، تاکہ ڈی سی آفس بگر تاکہ آ سی ایم ہاؤس تک ہما دوران ءَ آ تقسیم کنگ بوتگاں۔ ہر کسی وتی حصہ، وتی بہر آہاں زرتا۔ تو اے مئے منشور ءِ بنیادی شک بی کہ بارڈر ءِ کاروبار آ کنٹانی بی شر اور آ کہ تئی زر نیمگا بی شر یا تربت ءِ آ بارڈر باں، کراسنگ پوائنٹ استاں، آ زیادہ کنگ بہ باں۔ کراسنگ پوائنٹ ءِ یکے بوگ ءِ وجہ ءَ اے کرپشن اودا اتکگ۔ تو بنیادی اولی شک ما وتی مہلوک ءِ روزگار ءِ گپا جنیں کہ روزگار نہ بی، نہ تعلیم بی، روزگار نہ بی، نہ امن بی، تو معاشرہ، چاگرد انتشار و بے یقینی ءِ شکار بی روزگار ءَ چہ بغیر۔ دومی ما ایجوکیشن ءِ متعلقہ مئے پروگرام است۔ ایجوکیشن اگر ما بچاریں، گورنمنٹ اسکول کہ استاں، ایجوکیشن سسٹم ءِ تہا آ بیسک اسکول بہ باں، پرائمری بہ باں یا کہ تو مڈل اسکول ءَ برو، تو اے پورا نظام درہم برہم اسکولانی و ادا ٹیچرانی یک بلائیں تعدادے موجود ہیں کہ آ گوسٹ ٹیچرز کہ استاں کہ آ تنخواہ گراں، آ بالکل آہانی ڈیوٹی ہچ قسمے نے اور بعض انچیں ہم استاں کہ ڈنی ملکاں شفٹ ملازمت کنگا ہاں، ادا آہانی تنخواہ موجود ہیں اور افسرانی گوما بندر بانٹ باں، آ نوجوان نسل تعلیم سرا براہ راست آئی اثر کپگا ہیں۔ تو یک مردمے اسکول یا 10 ٹیچر ضرورت ہیں، اگر اودا دو ٹیچر ڈیوٹی داں تو ظاہر ہے ہشت ٹیچر کمی آئی اثر استیں، آ براہ راست مئے آؤکیں نسل تعلیم سرا کپی۔ یک قومے کہ بے تعلیم بی، یک قومے کہ ایجوکیشن مہ بی، تو آ اے تیزیں دنیا ءِ تہا ما و چونی ءَ پشکپتگیں قومیں، صدانی سال پشتا پشکپتگیں، اور ایشی ءِ باوجود اگر مئے 10 ٹیچر ءِ تہا دو ڈیوٹی داں تو مئے ایجوکیشن ءِ صورتحال چی بی، آ درست مئے شمئے دیما انت۔ مہلوکانی گیشتر کساس کہ استیں آ گوں عام محنت کشاں بندوکاں، عام محنت کشاں، آ دیہاڑی داراں، آ روزانہ کمائنوک، روزانہ خرچ کنوکاں۔ تو اے مردماں اے گنجائش نہیں کہ آ پرائیویٹ سیکٹر ءَ چکاں تعلیم بدیاں، تو آہانی سرکاری اسکول سسٹم یا مڈل اسکول بہ باں، آہانی امید درو ہمے اسکولن تہا ایں۔ اور ای صورتحالا ما کوشش کنیں کہ اگر مئے جماعت کامیاب بی، ما کامیاب بیں، تو ما ای ایجوکیشن سسٹم ءَ را بہتر کنگ ءِ کوشش کنیں۔ اور مئے کرا آئی ءِ ماڈل موجود ایں دینی مدارس ءِ شکلا کہ آ دینی مدارس کہ مئے دستایاں، ما قائم کتگاں، تو آہانی تقابلہ بکاں، کمپیئر بکاں آہاں گوں اسکول سسٹم ءَ، تو دینی مدارس کہ استاں، ما پریکٹیکلی پیش داشتا کہ ما بہتر ایجوکیشن سسٹم دات کت کنیں، یعنی ما سسٹم ءَ را گیشتر کنٹرول کت کنیں۔ تمام دینی مدارس کہ استاں، آہانی مثالی نظم و ضبط، مثالی ڈسپلن اور مثالی تعلیم اودا دیگ بیت۔ ہمے وڑا اسکول سسٹم اگر آئی ءِ نمائندہ ما بہ بیں اور مئے دستا بیاہاں تو ما آئی ءَ ہم مثالی ڈسپلن آئی توکا آورت کت کنیں۔ سیمی مئے ہیلتھ سسٹم، ہیلتھ ایں۔ ہیلتھ بنیادی ضرورت ایں، تربت اور گوادر کہ اودا ہیلتھ سسٹم سرا نمائندہاں نہ کار کتا، نہ اشاں گوں ہیلتھ ءَ کوئی دلچسپی ہستیں۔ مئے تربت ءِ ٹیچنگ ہاسپٹل کہ ہستیں، آ ہیڈ کوارٹر ٹیچنگ ہاسپٹل ایں کہ اودا پنجگور ایون گوادر تک کہ مریض اودا کاہاں آ اسپتال ءَ، لیکن اودا بنیادی ضرورت بالکل ناپید ایں۔ یک حدی تک آ محنت اور کوشش کنگا آیاں، لیکن آئی ءِ ہما بجٹ کہ ہستیں ٹیچنگ ہاسپٹل ءِ، ما معلومات کتگا، ما اگر بے حال نیاں، 2006 ءِ یا 4 ءِ ہما بجٹ کہ دیگ بوتا سالانہ، آ دنیگا تک آ بجٹ تہا ہچ قسم اضافہ نی۔ آبادی چنچو ودتا دیما شتا اور گران پروشی چنچکیں، تو آ بجٹ کہ 2006 ءِ گیں، تو 20 سال یا 18 سال بعد ہما بجٹ کہ آ اسپتال رسی تو ظاہر ایں اودا نہ دوا زرت کت کناں، نہ مشینری زورگ وتی جاگہا، ہما مشینری کہ خراب باں، ایشاں ریپیئر ہم کنگ ءِ زر ایشانی کرا نہ باں۔ تو اے بجٹ، افسوس ءِ گوما گوشگ بی کہ مئے نمائندہ ہم ایشی سرا ہچ توجہ نہ داتا۔ مئے کرا گیشتر بلڈنگ اسٹرکچر سرا ایشاں کار کنگ کوشش کتا، روڈ اسٹرکچر سرا کار کنگ کوشش کتا، لیکن بیسک ضرورت کہ استاں، آ بیسک ضرورتیں سرا توجہ نہ داتا۔ تو ہیلتھ مئے آ تھرڈ، مئے منشور تہا سہمی نمبر ءَ کہتے ہیں کہ ما ہیلتھ سرا توجہ دیں کہ عام غریب مردمیا کہ وقتی کسانی بیماری گی تو آئی ءِ اولی رسائی استیں آ سول ہاسپٹل ایں کہ اودا بغیر فیسا آ ہمے سمجھی کہ منی چیک اپ بی یا بغیر فیسا من علاج کناں، آ ہم چو اسکول ءِ وڑا پرائیویٹ ہاسپٹلاں افورڈ کت نہ کن۔ چارمی منشور ءِ میشیں کہ شعور و آگاہی چاگرد تہا چون پیدا بی۔ شعور و آگاہی بنیادی ضرورتاں توکا یکے استیں۔ شعور یک معاشرے تا شعور مبی، معاشرے تا آگاہی مبی تو آ معاشرہ دیمروی کت نہ کناں۔ شعور و آگاہی تا بارہا درستاں چہ ضروری ایں کہ علاقہ توکا اسٹڈی سرکل یا تئی لائبریری آ جوڑ کنگ بہ باں کہ اودا نوجواناں کتاب مہیا کنگ بہ بی۔ اسکول ءِ تعلیم ما آ ہما نصابی کتاب وانینگ باں، لیکن شعور و آگاہی ءِ واسطہ غیر نصابی اسٹڈی کہ استیں، غیر نصابی مطالعہ استیں، آ سک باز ضروری ایں۔ تو مئے منشور ءِ اے یک بنیادی شکن توکا مان ایں کہ ما علاقانی تہا لائبریری ءِ قائم کنگ یا آئی ءِ فروغ دیگ ءِ وت ہمکار ہم بیں، عملاً آئی ءِ حصہ ہم بیں اور آئی ءِ حوصلہ افزائی کنوک بیں کہ یونین کونسل لیول تک بایدیں کہ علاقانی تہا آ لائبریری قائم بہ بنت تو نوجوان بیاہاں آ لائبریری توکا مطالعہ بکناں اور سرپدی حاصل بکناں اور تعلیم حاصل بکناں۔ ایشی چہ علاوہ اسپورٹس کہ استاں، لیب و گوازی، اے ہم شعور و آگہی ءِ سرکل ءِ تہا کیت ایں۔ صحت مندانہ سرگرمی استاں، مئے لیبانی گراؤنڈ استاں، مئے حلقانی تہا آ ویران ہم۔ تو نوجوانانی موٹیویٹ کنگ با نوجوان، بطور ما نمائندہ آ نوجواناں وتی موٹیویٹ کنیں، آہاں آرگنائز کنیں اور آہاں ہمینچو سہولت بنیادی فراہم کنیں کہ آ لیب و گوازی نیمگا آ راغب بہ باں۔ ہما گراؤنڈ کہ استاں ویراناں، آ کرکٹ گراؤنڈ بہ باں، فٹبال گراؤنڈ بہ باں، والی بال گراؤنڈ بہ باں، یا دگہ لیب استاں کہ مئے کلچرل لیب آں علاقہ تہا، آہانی فروغ واسطہ ما وتی یعنی منشور حصہ یہ جوڑ کتا کہ ما آہاں دیما بریں و دیمروی آ کناں۔ اور اشی تہا پریس کلب کہ استاں علاقہ تہا، اے ہم شعور و آگہی ءِ سرکل ءِ حصہ استاں۔ تو پریس کلب، گوادر پریس کلب ایں کہ آئی ءِ بلڈنگ اسٹرکچر موجود ایں، لیکن ما ہمے سمجھاں کہ گوادر ءِ مطابق ءَ ایشی ءِ کرا مستریں بلڈنگ اسٹرکچر بوگ لوٹی۔ تو ما بطور نمائندہ کامیاب بوتیں تو مئے یک اے ہم حصہ ایں کہ ما گوادر پریس کلب ءِ بلڈنگ اسٹرکچر ءِ سرا کوشش کنیں کہ آ چدو مستریں اسٹرکچر بہ بی۔ اور تربت اودا بالکل بلڈنگ اسٹرکچر نیست، نہ ہونے کے برابر ایں۔ یک دو کسانیں روم آں، تو آئی ءِ بلڈنگ ءِ تعمیر کنگ ءِ واسطہ مئے جد و جہد بی کہ پرچہ ما ہمے سمجھیں کہ اے عوامی جا ادارہ ہاں، پریس کلب بہ باں یا عوامی ادارہ ہاں، ادا ہم مہلوک وتی مشکلات و پریشانیاں کہ بیان کن پریس کانفرنس شکلا یا کجا شکلا، صحافیانی دومی لوگ آں پریس کلب آہانی لوگا چہ درکایاں گڑا پریس کلب آیاں، پریس کلب درکایاں وتی لوگ آیاں۔ تو اے مئے بنیادی ضرورت کہ استاں مئے منشور حصہ ہاں۔ اور مستریں گپ کہ آ شاید منی ذہن ءَ درتکگا، ماہی گیری شعبہ استیں گوادر ءَ۔ ماہی گیری شعبہ اور ماہی گیرانی مسائل استاں۔ ادا بالخصوص ٹرالر مافیا سکیں بلائیں مافیا اے کہ آ تمام مستریں مافیا کہ ما مکران ءَ بگوشیں، آئین توکا ٹرالر مافیا مستریں مافیا توکا شمار بی۔ یقیناً ما ایشی چنچو کنٹرول کت کنیں، ما قبل از وقت اے دعویٰ کت نہ کنیں کہ ما ٹرالر ءَ بحیثیت نمائندہ چنچو کنٹرول کنیں، لیکن ٹرالر مافیا خلافا ما یا کہ بارڈر مافیا بوتا، ما انچو کہ پیش آواز چست کتا، ما ہمے سرپد بیں کہ بطور نمائندہ پارلیمنٹ ءِ تہا اگر اے آواز ما چست کت بکنیں تو اے آواز سڑک ءِ آواز ءَ چہ زیادہ مؤثر تر بیت ٹرالرانی خلافا۔ و ہما مردم کہ ٹرالرانی پشتا سوداگری کنگا آیاں، ہما مردم کہ ٹرالرانی بینیفیشری استاں ٹرالرانی یا سہولت کار استاں ٹرالرانی یا فائدہ چست کنگا آیاں، تو آ مردمانی مطلب دفاعی پوزیشن ءَ اتکت کناں۔ تو اے وقت ءَ ادا ٹرالرانی متعلقہ عوام تمام سرپدیں۔ ہما گجو جالے شما گوشے، چے گوشے، ہما جالیں یا ٹرالریں کہ آ نسل کشی کنتیں دریائے تہا ماہیانی، تو اے متعلقہ ہم مئے مؤثریں آوازے پارلیمنٹ ءِ تہا بی، ما کامیاب بیں یا مئے آدگہ نمائندہ کامیاب باں، تو ما وتی حلقہ استیں، ما وتی حلقہ متعلقہ وتی نمائندہ ہم سرپدی دیں کہ گوادر ءِ کہ مسئلہ استیں، آ ٹرالر ءِ بلاہیں معاملاتے کہ آ ادا ماہی نسل کشی کنگا ایں۔ آپ استیں، ورگی آپ، آ بنیادی ضرورتوں کا شامل ایں۔ گوادر سک باز اے مسائلانی شکار بوتا۔ ادا آپ ءِ نہ بوگ ءِ سبب ءَ ٹینکر مافیا ءِ دگہ آئی ءَ جنم زرتا۔ ٹینکر ءِ نام ءِ سرا لوٹماری بوتا، مردماں چیزے بازا رستا، بازا مطلب اچھا خاصا پولیٹکس بوتا ٹینکر آپ ءِ سرا۔ تو گوادر ءِ وڑیں علاقہ ءِ کہ آ بین الاقوامی شہرت آئی استیں، بحیثیت ضلع یا بحیثیت لوکیشن گوشت کنے، آئی ءَ بین الاقوامی شہرت حاصل کتا وتی لوکیشن ءِ وجہ ءَ یا سی پیک ءِ وجہ ءَ، تو آئی ءِ باوجود ادے ہما نندوک استاں، آ دنیگا آپ ءَ آ تلوسگا ہاں اور آ انگا دعا کناں کہ کدی اللہ تعالیٰ تبارک تعالیٰ ہوری بے، ڈیمی پر بی کہ مارا چودا چہ آپ برسی۔ تو 24 سال گوستا سی پیک ءِ سرا کارا، لیکن آپ ءِ سرا ہچ قسم کار نہ بوتا، ہچ پلانٹ جنگ نہ بوتا کہ آ گوادر ءِ مہلوک ءِ آپ ءِ ضرورتاں پورا کت بکن۔ بجلی نظام سرا انچو مولانا صاحب گپ جا کہ بجلی نظام پورے حلقہ آ متاثریں، ٹرانسفارم یعنی اگر 10 لوگ یک ٹرانسفارم ضرورت ہیں، گڑا مئے 100 لوگ یک ٹرانسفارم سرا ہیں۔ گرماگ ماہا ٹرانس کے سوچاں یا ہور گوات باں کمبا کپاں، تار ناکار آیاں، شارٹ پال ہستیں تارانی وجہ بجلی ءِ تمام سسٹم کہ استاں۔ ما اے دعویٰ نہ کنیں کہ مسائل گوما حل کنگ باں ٹوٹلی، لیکن مئے منشور حصہ اے واسطہ کہ ما اشاں چہ غافل نہ بیں۔ اے ملک ءِ سسٹم استیں یا اے ملک ءِ وسائل انچو نہ ایں کہ ادا تو تمامی چیزاں بحیثیت نمائندہ آرت کت بکنے کہ ما اے دعویٰ بکنے کہ ما کامیابی بعد اے تمامی چیزاں ادا کاریں، بجلی نظام 100 فیصد درست بی، آپ ءِ نظام 100 فیصد درست بی، اے وڑا نہ ایں۔ لیکن بحیثیت نمائندہ عوامی مسائل سرا مئے آواز پارلیمنٹ ءَ چست بی اور مئے ذمہ داری بی کہ مخلوق مارا ووٹ داں، مارا دیما راہ داں۔ اے مئے ذمہ داری ہے کہ ما اے مسئلہ سرا آواز چست بکنیں۔ 10 مسئلہ پیدا بی، کم از کم آئین توکا پنچ شش مسئلہ حل نیمگا بروتیں۔ ادا اے وڑیں غفلتے مبی مئے طرفا کہ مئے مثال ہم جو سابقہ نمائندگاں دیگ بی کہ غفلت ءِ شکار بوتگاں۔ تو اے مئے بنیادی منشور ہیں اور ریلیٹڈ ہیں گوں مہلوک کے بنکی مسئلہ ہاں، چاگرد ءِ بنکی مسئلہ ہاں۔ ما یک رندے پدا گوادر پریس کلب ءِ منتواراں اور دوستانی منتواراں کہ آہاں چون جوانیں پروگرامے اڈ دا۔ شمے باز باز منت۔